اسلام تے تیکوں محبت سکھائی ہے۔ کہیں تریمتیں کوں حرام نہیں تے کہیں جوانے کوں حرام۔ ذرا ڳالھ وچ تتکا چاتی آیا۔ اے مرے، کو بھیݙا کا مال تاں نہیں، کو پرنے ݙتی ہے، کو مہربانی کر، چھل جھم کے جوان۔ نہ ہیݨے نال کیا متھا، تیکوں اتنا شوق ہے، توں کوئی چنڳے بھلے بندے کوں ݙے متھا، تیکوں پتہ لڳے۔ عورت ہیݨی ذات ہے، توں نال کیا متھا پینے، نہیں تاں پسلی جو بݨی ہے۔ اچھا، کہیں تریمتیں کوں رواڑ تے نندر آندی ہے؟ ساری وار ٹھیک ٻیٹھے رہسن، کھاسن پیسن، لسی، مکھݨ، بوتلاں، برگر، شوارما، ہر شے کھا پی۔ جیلے شام کوں پئے دا آوݨ the time آسی، بعد میں پٹی ٻدھ کے تاں پٹی ٻدھ ٻہسن۔ ہاں، کیا ہے؟ میݙا ہاں پھڑکدے۔ مرے پئے کوں ݙے کے تیرا ہاں پھڑکدے، ساری وار توں ٹھیک ہاویں۔ فجر 8 وڄے ڳئے تیرا ہاں نہیں پھڑکیا۔ ہݨ پئے آندا ڳئے تیرا ہاں پھڑکݨ پئے ڳئے، پئے کوں ݙے کے ہاں پھڑکدا ہی۔ آ مرے کوں ست بسم اللہ کر۔ اس کول کیا ݙر ہے؟ میں کو بندہ کہ مولوی صاحب اساں ہک کر کے پریشان ہے، توں سیدی پنج تاں نہارے لے کھلدا ودا ہوندا، ݙو کر کے۔ میں کہ الحمدللہ حیات ہن، موجود ہن، کٹھے ہن۔ آکھے ولا ای، میں کہ اساں مولوی لوگ ہیں، ساکوں وساوݨ دا ݙاند ہے، گھر ڳیا سائیں کاوڑے کھونے پیرے تے ہتھ چلایا۔ تہاݙے گھر تھوڑی ہے، کھلے جھل ٻیٹھا۔ ول پچھے منہ کماݨا کڈھ کے چا کاکا صاحب ڄلوں نہ گھن نہ ہوں۔ تے جݙاں ہائی گھنݨی وت بھیڄیں کیوں پیا؟ ول جوان بݨ ہݨ کھڑا میں آ۔ ہوں ولے پرنیجݨ دا شوق آ، لاویں لنگر دا، ڳنڈھی مہندی دا۔ وت ہݨ جمب جوان بݨ، برداشت کر۔ سݨنی پوندی ہے، کدی کدی سݨاوݨی پوندی ہے۔ پرلے جگر دا ٹکڑا ݙتے، ہݨ سوہرے کوں مندے، سس کوں مندے۔ واہ تیݙی شرافت۔ انہیں تیکوں دھی ݙتی ہے، وتی جوان کوں ست ضلعیں اچ کوئی نہ ݙیندا۔ انہیں ݙتی ہے تے انہاں دی مہربانی ہے۔ اے ول جوان ہݨ سوہرے کوں مندے، سالا ہے او کوں مندے۔ پتر تیݙی بے حیائی ہے، توں ول شمر دا شاگرد بݨیا ودیں۔ جے ہور آلے پاسے ہوواں تے سوہرے دی قدر کریں ہا، سس دی قدر کریں ہا۔ پرلے رشتہ ہی واسطے ݙتے جو ساکوں ݙینہہ دے تارے ݙکھاویں۔ تے ݙکھا ݙینہہ دے تارے، ݙیکھݨے ہی پوسنی ہے، یاد رکھیں۔ اولاد تھیوݨی ہے، دھیاں تھیوݨے نہ سائیں پرناوݨے ہن۔ تے ول پتہ لڳ جیڑھے دھیاں روئیاں آنجے نا تے کلیجے کیویں چردن۔ تے پیو کیویں روپیہ روپیہ کٹھا کر کے جہیز بݨیندے۔ تیکوں کیا پتہ ہے، تیرے تاں منٹ لڳدے۔ تیری تاں پھوت ہوندی ہے۔ بے حیاواں نال ٻاہوݨ دا نہ، نہ، اڄ تے بھولوں جو تکڑا تھیویں۔ میں کہیا پیا کہ مولوی صاحب جیلے میں گھر ونڄاں نا، بس گھر والے دی چپ تھی ویندی۔ میں کہیا چپ تاں نانگ کوں ݙیکھ کے تھیندی ہے سائیں۔ تساں تاں شیخ نانگ دے اتوں ولدے پئے وے۔ ایں نہ جو بندہ گھر جو ونڄو آکھن ست بسم اللہ۔ او آکھن مالک بچاویں وت بلا آ ڳئی وی۔ مالک بچاویں بلا آن ترٹی ہے، بس خیر دا لا پار گزر پووے۔ اڳوں ول توں آپ کریم ہے۔ ایں نہ، بلکہ گھر اچ محبت ہووے، پیار ہووے، سکون ہووے۔ کئی بندے گھر کوں جنت دی، ہر ویلے انہیں کوں رواڑ تے نندر آندی ہے۔ اچھا، کہیں تریمتیں کوں رواڑ تے نندر آندی ہے؟ ساری وار ٹھیک ٻیٹھے رہسن، کھاسن پیسن، لسی، مکھݨ، بوتلاں، برگر، شوارما، ہر شے کھا پی۔ جیلے شام کوں پئے دا آوݨ the time آسی، بعد میں پٹی ٻدھ کے تاں پٹی ٻدھ ٻہسن۔ ہاں، کیا ہے؟ میݙا ہاں پھڑکدے۔ مرے پئے کوں ݙے کے تیرا ہاں پھڑکدے، ساری وار توں ٹھیک ہاویں۔ فجر 8 وڄے ڳئے تیرا ہاں نہیں پھڑکیا۔ ہݨ پئے آندا ڳئے تیرا ہاں پھڑکݨ پئے ڳئے، پئے کوں ݙے کے ہاں پھڑکدا ہی۔ آ مرے کوں ست بسم اللہ کر، اوندے واسطے تیاری کر، تیرے ثواب عبادت، سرخی لا، پوڈر لا، کوئی سوہݨی بݨ ونڄ۔ آوے ݙیکھے اوندا ہاں ٹھرے، آکھے جنت اچ آ ڳیاں۔ ہݨ تہاکوں روایت سݨاواں تہاݙا ہاں ٹھرے۔ سائیں فرمائے، جیڑھا میاں بیوی ہک ٻئے کوں محبت بھری نگاہ نال ݙیکھن نا، اللہ ہوں ݙیہاڑ دے ݙوہیں دے گناہ معاف کر چھوڑیندے۔ اسلام تے تیکوں محبت سکھائی ہے۔ کہیں تریمتیں کوں حرام نہیں تے کہیں جوانے کوں حرام۔ ذرا ڳالھ وچ تتکا چاتی آیا۔ اے مرے، کو بھیݙا کا مال تاں نہیں، کو پرنے ݙتی ہے، کو مہربانی کر، چھل جھم کے جوان۔ نہ ہیݨے نال کیا متھا، تیکوں اتنا شوق ہے، توں کوئی چنڳے بھلے بندے کوں ݙے متھا، تیکوں پتہ لڳے۔ عورت ہیݨی ذات ہے، توں نال کیا متھا پینے، اے تاں پسلی جو بݨی ہے۔ اے تاں پسلی جو بݨی ہے۔ گلاب دا پھل ہے، بندہ گھٹے مرجھا ویندے، محبت واسطے ملے۔ سارے ٻالاں دی اماں بݨے، کپڑے دھووے، نوکری کرے، گھر دی خدمت کرے۔ کوئی سوہݨا بݨ، جوان اوکوں نہیں آہدے۔ جوان اوکوں آہدن جیڑھا نبھا ݙکھاوے، جیڑھا محبت ونڈا ݙکھاوے۔ اور سائیں دی محبت دی ڳالھ تیکوں ݙساں، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا و ارضاہا، حضور دی محبوب گھر والی، محبوبہ عفیفہ، سچے باپ دی سچی بیٹی ہے۔ جتھوں پیالے توں ہونٹ رکھ کے پاݨی او پیوے نا، حضور وی اتھائیں لب مبارک رکھ کے پاݨی پیوے نا۔ ساکوں حضور خالی مسواک نہیں ݙے ڳئے، بے کلے مسواک ارک جیڑھے رکھا ہے۔ اے ݙسا ڳئے مسواک ہی کرݨے نال گھر آلے دا حیا ہی کرݨے، انہاں دی کوئی عزت احترام ہی کرݨی ہے، جی بسم اللہ ہی کرݨے۔ اچھا، اور ایک ٻئی بڑی غلط بیماری، اگر ایں مجمع اچ کوئی جے بندہ ٻیٹھے، اپݨے بیماریاں دور کیتی آوے، اولاد دے گلے کرݨے، لوگیں دے اڳوں، شریکیں کوں کھلواوݨا، میݙا پتر ہی نکلے۔ اے اپݨا پتر ہے، اپݨی بھنوئی ٻانہہ آپ ڳل نہ لویندے، لوگیں کوں کیوں پیا سݨویندے؟ اللہ کولوں دعا منگی کر، وݙے ویلے اٹھ کے، کریما، میݙے پتر کوں ہدایت عطا فرما۔ کریما ایکوں سدھا راستہ ݙے، صدقہ حسین دا۔ دعا منگی کر۔ لوکیں کوں کیوں پیا آہدیں، شریک پیا کھلویندیں، آپ منہ نال پیا ݙسیندیں، میݙا پتر چنڳا کائنی، میݙی عزت نہیں کریندا۔ سیاݨا پیو بݨ، حوصلہ رکھ۔ خواجہ سئیں فرمیندن، آ فرمیندن، دل درد توں ماندی نہ تھی، اوکھے سفر ایویں ہوندن، ویسن گزر اصلوں نہ ݙر، اوکھے پہر ایویں ہوندن۔ او سدا دریا ہک کندھی نہیں واہندا، بے حوصلہ نہ تھیا، وقت جوانیں تے آندے۔ مولا علی پاک حیدر کرار فرمایا، مشکل وقت آوے۔ مرید آکھیا، اساں تاں ݙردے ہیں۔ فرمایا، آوݨا چاہیدے۔ حضور، فائدہ؟ فرمایا، مشکل ٹائم which آپݨے وچ پرائیں دا پتہ لڳدے، پرائیں وچ آپݨے دا پتہ لڳدے۔ اور ایں ڳالھ تے ڳالھ مکاواں جو تساں بڑی محبت نال سݨے، نماز والا وعدہ کرو، میݙی ڳالھ اتھائیں کھڑی ہے۔ انشاءاللہ۔ میں ݙیکھاں سئیں توجہ نال۔ نہ، نہ، محبت نال، سبحان اللہ، عاشق لوگ ہن، چنڳے لوگ ہن پئے۔ سبحان اللہ، اللہ برکت ݙیوائے، اللہ تہاکوں خوش رکھے، وسدے آباد رہو۔ حضرت مولا علی المرتضیٰ سرکار ہے، اے ڳالھ تہاݙا ایویں ہے جیویں موسم ٹھڈا تھیا کھڑے نا، ایویں پر اندر اے سی لڳ ویسی۔ بلال حبشی پاک نال مولا علی سرکار دے، انہاں آکھیا جے دل ہے خربوزہ کھواؤ۔ تے ڳالھ حاضر سئیں دی نظر ہے۔ اے ساݙا ہاں ٹھارے رکھدے نا، سئیں دا ہاں ٹھارو۔ خربوزہ گھن آئن ݙو، ہک کپے نے مٹھا، ٻیا کپے نے سئیں پھکا۔ بلال پاک پچھے مولا علی کولوں، ہے سئیں ہر مسئلہ ݙسیندے وے، ایں مسئلے تے تہاکوں پتہ ہوسی، ہک مٹھا کیوں ہے، ٻیا پھکا کیوں ہے؟ فرمائے، اے مسئلہ ساکوں حسین دے پاک ناں نے ݙسائے۔ سرکار فرمایا، علی، اللہ تیݙی محبت دنیا تے پیش کیتی، جیڑھا تیݙی محبت قبول کر ڳئے، او مٹھا ہے، جئیں کنڈ کیتی، او پھکا ہے۔ او بھاویں ہن پھل فروٹ تے بھاویں ہن بندے۔ میں تاں آہداں جو کئی بندے دا منہ ݙیکھو، بندہ آہدے 12 وڄیا ودا ہوندے۔ اوندی وجہ کیا؟ اوں شودے دا قصور نہیں، پھکا جو ہے۔ تے کہیں نال ملو، حسینی بندہ ہوسی، پھکا نہ ہوسی، الا دا مٹھا ہوسی، سوہݨا ہوسی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ قصیدے دا ہک شعر، مالک تہاکوں برکتاں عطا فرماوے۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر اے۔ اساں سنی ہیں، سارے حسین دے مرید ہیں۔ پکی ڳالھ ہے، سوچ گھنو۔ جیڑھا رن مرید ہے، اپݨا ہتھ پیر تلے پھسا ٻاہوے، حسین دا مرید ہتھ کڈھے۔ رن دا مرید ہے، اوکوں بالکل اجازت ہے، اوندی مجبوری، اوندی بیعت ترٹ نہ ونڄے۔ او اپݨی بیعت قائم رکھے، حسین دا مرید ہتھ چاوے، کڑیاں والے ہتھ نہ چاوے، مرداں والے ہتھ چاوے۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر۔ جیڑھا ہتھ نہ چاسی، میکوں شک پئے ویسی۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر۔ او ساری دنیا حسین دی جاگیر۔ اساں سنی ہیں۔ بی بی زہرا دے ڄائے، لب نانے چسوائے، پینگھاں نوریاں جھلایا، جوڑے جنت چوں آئے۔ کیڑھا ودھ کے حسین توں امیر اے، کیڑھا ودھ کے حسین توں امیر اے۔ او ساری دنیا حسین دی جاگیر اے۔ اساں سنی ہیں۔ نعرۂ حیدری۔ یا علی۔ ماں باپ دی عزت کرݨ والا نہ ایں جہان ہرسی، نہ اڳلے جہان ہرسی۔ اور کلھا اسلام ساکوں اماں دا مسئلہ نہیں ݙسیا۔ او آکھے اماں دی عزت وی ضروری ہے، ٻڈھڑے بابے دی عزت وی ضروری ہے۔ اڄ کل کیا کریندے نوجوان؟ سکول the face ݙیوے ابا، کالج the face ݙیوے ابا، پڑھاوے ابا، لکھاوے ابا، رشتہ منگاوے ابا، کاٹھیاں ڈھووے ابا، ڳنے جاہ کوں چھلے ابا، سارے کم کرے ابا۔ 1.5 لکھ دا موٹر سائیکل گھن ݙیوے ابا۔ اے ول شہروں ونڄ کے 30 روپے کے پچھوں لکھے ویندن، ماواں ٹھنڈیاں چھاواں، پیو دھپ اے۔ نہ پیو خالی مݙی ݙتی رکھیا بس۔ اوں شودے دے 60 سال کھیݙے ڳئن۔ بندے دا پتر بݨ، نبی دا نوکر بݨ، عاشق رسول بݨ، چس چوا، اماں ہی ٹھڈی چھاں ہے، ابا ہی ٹھڈی چھاں ہے۔ سیاݨا ٻال او جیڑھا اماں دی قدر وی کرے، ٻڈھڑے بابے دی قدر کر ڳئے۔ قبلہ پروفیسر مظفر اقبال صاحب میرے رفیق ہوندن کدی کدی، تے آپ بڑے ناں آلے بندے، ماشاءاللہ حسینی ثنا خوان ہے۔ تے تہاکوں ذکر مولا علی سݨیندے، تہاݙا سینہ مدینہ بݨدے، جیویں میکوں چس نال سݨویں، ایویں چس نال سݨائے۔ انہاں آکھیا میں لمبا گھنٹہ پڑھنے، جیویں میں مختصر پڑھی، اے وی